شپی محمد، منی حق ترا بجناتاں، دو سائیکل تو منی بو، ایشی ما ہرے زرتا، ایشی تو چی کن، ایشی تو نہ برے، بیا گڑا۔ بیا نا، پسند گوما مکن گو مقابلہ، شے ہرے ما زرتا، بیا باریں۔ اچی تے تو شے منن ما استادی، نی تو استادی اچ نگوزے، ما اچی ترا کڑی آڑیں تا گن تو ون نزانے ما چون بکناں۔ نسندے آو۔ وعلیکم السلام، جوڑ وشے؟ الحمدللہ، پسند تے جوڑے۔ شکر ایشیں ہرے زرتا، شپی محمد بگو بیانی۔ آ یار تو زو۔ زو زیبی منی سائیکلی بو۔ اچھا۔ دگہ وڑی ردی دا، آ سائیکلی بو، دگہ وڑی ردی دا، نی میں آڑ زرتا بگو بیانا۔ تو بڑے استادی ہے۔ ترا چون زہیرونک جنگائے؟ دوئیں سائیکل تو تی گواز نہیں تا نا۔ گواز تا منے بھی تو زہیرونک جنگائے۔ بے عقلی شتا۔ بے عقلی۔ یار دے کاری چیز مہربانی، مہربانی۔ نو کا بوچے چنا۔ برو، برو، ما ترا نداشتا۔ ارے وشیں گڑا۔ وشیں برو۔ ای وقت جو ملکا پر رکھاں۔ ہر ہوں ای کورا نیلا مر کاپری بستا داری لوٹی۔ من نیلا منی کاپرا بسیں۔ یکی یداری کم بتا۔ بارے کئی گے زیرانی رواں۔ سلام علیکم۔ وعلیکم السلام، ڈاڈ وشے؟ برابر ہے، طبیعت؟ قسمت طبیعت وشے؟ شکر اللہ پاک مہربانی ہے۔ کا بوچی چتا؟ جی او کا بوچی چتا پسانی واسطہ۔ ہاں، بلے، بلے۔ لوگا روگایا۔ الحمدللہ وشے۔ پسند نہیں تا؟ پسند انا، پسند گارے مرچ من نگندانی منی کرا نرو نیتی۔ مرچی من این نیمگا شتن کا بوچی واسطہ۔ او۔ ماما باغا دی اشتاتگا، مرچی ہرے گون انتے۔ ہرے گون تے؟ ہاں، شما ہرے زرتا۔ ہاں، بلکیں گڑا نو ہمشی ہرے، ہمشی ہر سودائی کن وان نا، سائیکل کاری مٹ سٹ کن، چیز کن، پتہ مردم دز کن۔ اشی کار دندا مشا ہمشی۔ ہمشی، ہمشی۔ ما بچا گاؤں کٹتگے انو بل ما نرویں دگر گیٹا نہ ٹوکی کہ تو میں مالی دزتا۔ بالکل صحیح گوشگا ہے۔ مال ہمشی ما کا بوچی چنے داری چنے غریبی کنے پتہ میں وڑے نہ پتہ دز کن۔ اے گیٹا ڈھاک ڈھاک گیٹی بڈاں شمے۔ ہاں۔ بلے انی باغاں ساری چیزیں۔ مہربانی۔ من یالاں شپو اے دارا سوچ، دارا ایر کن کہ ہرے گوشی گونے، ہرے گونے پدا ہرا چینائی سک زیرگائیں مرچاں۔ اے برن گراداں ورنتے پچنتے چون کناں۔ مرچی برو شی ہرا بزور چینائی کرا بہائی کن شریں قیمتی ارو۔ کئی ہزار وہ بولانی تو اشتہ مزیراں۔ آ سائیکل تو بہا کو 30 آ 20 تا 50 ہزار آں۔ 50 ہزار آں، اشی من لکھ کلدار ایڈوانس بدے آہاں کیس۔ مرچی رواں ہرے زوران پچ گران وڑے کنانی پد بہائی کناں۔ ور کایا کم بشر کایا ور۔ سلام علیکم واجہ پسو۔ او، وعلیکم السلام۔ جوڑ وشے بروبر ہے۔ مرچی چی اتکگے؟ مرچی ما اتکاں تی حال گرگا۔ ہاں، شر، شر۔ تو شریں گرانیں مردمی تو منا سبک کتا عثمان کرا کہ زی ما پدا منی سائیکلے برتگی۔ تو کہ سورے کائے منی سائیکلاں برے اور تو چون سبک نہ بے، ما برے تو سبک نہ بے۔ بابا من نہ بتگا، منی ہمرنگی بتا۔ مرچی منی دل ڈڈیں، شی منا ہرے زرتا بیا باری، تئی وجہ ہم ہر زرتا بیا باری، ہر آباری تی کارا نہ ہر۔ اشیں۔ شریں ہرے زرتا مرچی۔ آو، آو، شریں ہرے۔ چون بکنا سائیکل دوئیں شتن یارا سوار ما بازارا کایا۔ کنے۔ اے نہ بیائی کنا۔ نامجے بہایو نہ کن چو رد بدے۔ تو دل گپی ہے صحیح ہے۔ چونیں گپے؟ مرچی منی سنگتی ہما کو ڈنی ملک چینی وانگ بتا، ہما ٹیم منی کلاس پیلو بتا۔ چینی؟ چینی مرچاں اتکا چون زبریں ہراں حبس کن۔ اے۔ او، ہراں حبس کن، زی یکی حبس کو، آئی 20 ہزار کلدار گے۔ اے بلائیں گپے من وشیں حالے رست نا، دوئیں سائیکل ہزار روپے دا مشے دستا نہ بنے، ایشی کارا وہار نے، دا کم پتا شر کن۔ تو چوکا اے ہزاری کا بزیر ہر بونا منی کارا بکنائیں۔ تو یارا برا اپسی کنا۔ ہاؤ، بلے یک گپے۔ ہاں۔ تو من پوٹوے ثبوت واسا کشگی کہ تو بوچ من پوٹوے کشش دستا کن۔ دستا کن ہر مننگے۔ بوشت۔ تو چوکاں بار گڑا منی یارا۔ یاری، یاری۔ تو بری اپسی کنی باندا کاریے؟ باندا کارانی، اپسی کنانی۔ شر برو، برو۔ شاباش، شاباش، مفتا مترا گپی چیزی بیتا دلا میارا۔ شاباش۔ نہ مردم حرابیں چیزے نہ، بلے انسان برداشت نہیں، مفتا مردم ڈوباری تے، مفتا میں عثمان کرا ڈوبار، چشم شر مردم۔ لقمان۔ ہاں، جوڑ واسطے۔ شکر ہے اللہ، بھئی اللہ منی گوش داشت۔ چون، چون، چون؟ من ہما دوئیں سائیکل نہ اتاں، شانی فائدہ بھی رستا۔ شفیع محمد اتکگا۔ بلے، بلے۔ شریں مردمے بیتا، ما مپتا نہ زانتا جذباتی بیتگا۔ گپ شے کہ ایوشی اتی چینا یتکا شا مشین نے گوں ہراں زیرا ہپس کنا۔ منی ہری بورت ہپس کنگا نی، ہپس کن تو کاریتے۔ اوہ تو بات ہے۔ اے کجام کمپنی ہے کہ ہرا پدا ہپس کن؟ اے چینائیانی کمپنی ہے۔ کجا کمپنی ہے؟ چینائی دنگے وڑی کمپنی نہ بنائینتا کہ ہرا ہپس بکنا ترا بیدیاں۔ ایشی تی یار بو، ہما سائیکل کہ تی شتا یار ہوتی شو۔ نہ، بلکہ انچیں مشین نہ سامان آرا اپس کن۔ اے بلائیں ترا دی سرگے پریں۔ بلے ثبوت من گپتا۔ چے ثبوت گپتا؟ ثبوت شے۔ اے ثبوت بچار۔ چارا؟ ثبوت تو بچار۔ فوٹو کشتا؟ آو، بچاری۔ اے فوٹو دیما آ اوشتاتا رے کرا۔ آ اوشتاتا؟ تو اوشتاتینے۔ پر من چی زانا؟ شپی اوشتاتا، شپی اوشتاتا۔ تو نہ اوشتاتگے۔ اے بھی عرشا؟ اے عرشو، دوئیں سائیکل، اے ہرا گوں اور شتاں۔ بیا من کرد کا بوچے بچن۔ مہربانی کا من رواں۔